بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ رات کو 3 دعائیں پڑھیں، دل پر ہاتھ رکھ کر صرف ایک مرتبہ یہ دعائیں پڑھیں، پوری رات جسم سے بیماری ختم ہوتی رہے گی۔ انشاءاللہ صبح تک پورا جسم ہر طرح کی بیماری سے پاک ہوگا، ہر بیماری جڑ سے ختم ہو جائے گی ہمیشہ کے لیے۔ پیارے دوستو، یہ دعائیں ایسی ہیں جو کہ بیماروں کے لیے اکسیر کا درجہ رکھتی ہیں۔ انشاءاللہ جو کوئی بھی رات سونے سے پہلے ان دعاؤں کو پڑھ کر سوئے گا تو اس کا جسم تمام بیماریوں سے پاک ہو جائے گا۔ لہٰذا ان دعاؤں کو روزانہ کی بنیاد پر پڑھ کر سوئیں۔ آئیے دعائیں سماعت فرما لیجئے، ان دعاؤں کو میرے ساتھ مل کر پڑھ لیجئے۔ نمبر 1، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ سبحان الشافی الکافی، وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ، وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ، فَأَقِمْ وَجْهَكَ لِلدِّينِ حَنِيفًا فطرة الله التي فطر الناس عليها لا تبديل لخلق الله ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون۔ نمبر 2، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ قُلْ هُوَ لِلَّذِينَ آمَنُوا هُدًى وَشِفَاءٌ اللهم عافني في بدني، اللهم عافني في بصري، اللهم عافني في سمعي، لا إله إلا أنت استغفر الله ربي من كل ذنب وأتوب إليه۔ نمبر 3، اللهم اغفر لي وارحمني، اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عني، الله لطيف بعباده يرزق من يشاء وهو القوي العزيز، يا حي يا قيوم يا حي لا يموت، يا حي لا إله إلا أنت يا ذا الجلال والإكرام، يا أرحم الراحمين، لا إله إلا الله الحليم الكريم، سبحان الله رب العرش العظيم، الحمد لله رب العالمين، أسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم، لا تدع لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة هي لك رضا إلا قضيتها يا أرحم الراحمين، أستغفر الله ربي وأتوب إليه، يا حي يا قيوم برحمتك أستغيث، يا رحيم يا رحمن، يا جار المستجيرين، يا ولي المؤمنين، يا صاحب كل غريب، لا إله إلا الله سبحان الحليم الكريم،
لا إله إلا الله سبحان العزيز الغني. لا إله إلا الله هو الرزاق يا الله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم. اللهم اغفر لي وارحمني سبحان الغني العظيم. يا مسبب الأسباب سبحان العلي الأعلى سبحانه وتعالى. سبحان القائم الدائم سبحان الحي القيوم. سبحان الحي الذي لا يموت. رب اغفر لي ذنوبي إنه لا يغفر الذنوب غيرك. أستغفر الله ربي وارحمني فالله خير حافظا وهو أرحم الراحمين. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم غفار الذنوب وستار العيوب وأتوب إليه. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون
ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم يا الله يا رحمن يا رحيم دل ما راكن مستقيم بحق إياك نعبد وإياك نستعين رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ پیارے دوستو، ان دعاؤں میں ہم اپنے جسم کی اللہ سے عافیت چاہتے ہیں، اپنی آنکھوں کی عافیت چاہتے ہیں اور اپنے کانوں کی عافیت چاہتے ہیں، یعنی ہم اللہ تعالی سے اپنے پورے جسم کی عافیت چاہتے ہیں تاکہ اللہ پاک ہمارے جسم سے بیماریوں کو ختم کرے اور ہمیں تندرستی اور صحت والی زندگی عطا فرمائے۔ پیارے دوستو، بہت ہی مجرب اور خاص دعائیں ہیں، ان دعاؤں کے پڑھنے سے جسم کی تمام بیماریاں ختم ہو جائیں گی۔ دل پر ہاتھ رکھ کر ان 3 دعاؤں کو ایک مرتبہ ضرور پڑھنا ہے اور اس کے بعد آپ نے سو جانا ہے۔ ہر رات ان دعاؤں کو پڑھیں، اپنا معمول بنا لیں، اس ویڈیو پر خود بھی عمل کریں اور دوسروں تک اسے شیئر بھی کریں۔ پیارے دوستو، ہمیں امید ہے کہ ہماری آج کی ویڈیو ضرور پسند آئی ہوگی۔ ویڈیو کو لائک کیجئے، شیئر کیجئے۔ مزید اسلامک ویڈیوز کے لیے ہمارا چینل اسلامک سیکٹر ضرور سبسکرائب کر لیجئے، ساتھ لگے بیل آئیکن کے بٹن کو بھی پریس کر لیجئے تاکہ ہماری آنے والی ویڈیوز کا نوٹیفیکیشن آپ کو بر وقت ملتا رہے۔ تمام دوستوں سے گزارش ہے کہ اللہ پاک کے 99 ناموں میں سے ایک نام کمنٹ سیکشن میں ضرور لکھ دیں۔ اللہ پاک سب کا حامی اور ناصر ہو، آمین۔